بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے جناب؟ خیریت ہے؟ میں ہاں محمد حسین، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل شاہ جی سولر سسٹم۔ سب توں پہلے پہلے اساں تہاکوں اے سسٹم دا نظارہ کریندے ہیں، اے ٹیوب ویل the نظارہ کریندے ہیں، جیڑھی ٹیوب ویل چلدی پئی ہے، اے کتنی واٹر لیول تک ہے، اے وی تہاکوں اساں ݙکھیندے ہیں جو بھئی اے کتنی تلے موٹر ایندی کھڑی ہے تھئی، کتنے روٹر ہن پئے، او وی تہاکوں اساں ݙکھیندے ہیں ایندے انشاءاللہ۔ تاں میݙے چینل کوں سبسکرائب کریسو اور شیئر کریسو۔ مزید ویڈیو ݙیکھݨ واسطے بیل آئیکن کوں لازمی دبیسو کہ نویں توں نویں اے ساریاں ویڈیو تہاکوں ملن رہیاں۔ تقریباً اکثر ویڈیو جیڑھیاں اساں بݨا کے چینل دے اتے ݙتی پئے ہیں، تاں انہاں کوں وی تساں ݙیکھ سڳدے وے۔ موٹر کوں جیڑھا مضبوط کیتا ویندا رہندے، موٹر کوں ٻدھا ویندا رہندے، او وی اساں بݨا کے ݙتی پئے ہیں کہ موٹر تلے ڈھاوݨ دے خطرے کولوں اوکوں بچایا کیویں ویندا رہندے۔ او ویڈیو وی تاں سامݨے آیاں کھڑن، تہاݙے ایندے وچ لنک وی آیا کھڑا ہوسی، تاں تساں چینل وچ ونڄ کے تساں او وی ݙیکھ سڳدے وے کہ موٹر کوں کیڑھے مضبوطی کیتی ویندی رہندی ہے، ٻدھا ویندا رہندے، او وی تہاݙے سامݨے انشاءاللہ آ ویسی۔ او ویڈیو تساں ݙیکھ گھنسو بھئی کیڑھے طریقے تے ایکوں مضبوط کیتا ویندا رہندے۔ تاں ݙوجھی ڳالھ اے ہے کہ جیڑھے سولر فریم لڳے پن، انہاں سولر فریماں دے وچ تے ٻئے سولر فریماں دے وچ کتنا فرق ہے؟ 250 what کوں لا کے 300 what, 400 what, 500 what they وچ کتنے کتنے سولر ہک ہک فریم وچ لڳدے رہندن، تاں او وی تہاکوں انشاءاللہ اساں تعارف کرویندے ہیں۔ سب توں پہلے پہلے جیڑھی 15 آلی موٹر ہے پئی، ایندے واٹ، ایندے امپیئر، ایندے وولٹ، اے اساں برابر کرݨے ہوندن۔ اوکولوں بعد دے وچ سولر جیڑھا ہے، او وی تہاکوں ݙسینے ہیں کہ 15 آلی موٹر دے اتے سولر کتنے لڳدن، او وی تہاکوں اساں ݙسینے ہیں۔ اور اوکولوں بعد دے وچ سولر فریم کتنے لڳدے رہندن، فریماں دا وی تہاکوں انشاءاللہ اساں ݙسینے ہیں۔ تاں میݙی ویڈیو کوں کٹݨا نہیں، شیئر ضرور کرݨے کہ تہاݙے بھراواں دے تعاون نال ماشاءاللہ ساݙا چینل وی اتوں تے وی آ ڳئے، سبسکرائبر وی ساݙے ودھ ڳئے ہن۔ سارے بھراواں دا میں شکریہ وی ادا کرینا اور بھراواں کولوں درخواست وی کرینا کہ تساں ایویں کریسو، میݙے چینل کوں ضرور شیئر کریسو کہ ݙوجھاں لوگاں دا بھلا وی تھی ونڄے، انہاں کوں پتہ وی لڳ ونڄے کہ ساݙے علاقے دے وچ، کیونکہ ساݙے علاقے دے وچ سمرسیبل موٹر لہاوݨی پوندی، او تلے ویندی ہے۔ 150 فٹ تک کھڑین تھیاں، تقریباً 170، 180، اتنے فٹاں تک انہاں دا پاݨی یعنی کہ او چا کے اتوں تے ݙیندن۔ سب توں پہلے پہلے 15 آلی موٹر تھی ڳئی، ایکولوں بعد وچ 60 بٹا 6 روٹر 140 واٹر لیول دے اتے ایکوں کرݨا پوندے۔ اوکولوں بعد وچ ایندے اتے میکسیمم جیڑھے سولر لاوݨے پوندن، او 28 لاوݨے پوندن۔ اضافی کرنٹ ݙیوݨ واسطے 30 سولر جیڑھے نا اساں موٹر دے اتے لا چھوڑیندے ہیں۔ تاں انہاں the pressure we تہاکوں اساں ݙکھیندے ہیں کہ 30 سولر the pressure کتنا ہے اور 24 سولر the pressure کتنا ہے، او وی تہاکوں انشاءاللہ اساں ایں ویڈیو دے وچ ݙکھیسوں۔ اکثر ویڈیو ساݙیاں بݨیاں کھڑیاں، یوٹیوب دے اتے کھڑیاں تھیاں۔ تاں what the ڳالھ تھیندی پئی ہے کہ 15000 واٹ اساں 15 ایچ پی موٹر کوں ݙیوݨے، امپیئر ساݙے کولوں ہووݨے چاہیدن، 22، 23، 24 امپیئر ہووݨے چاہیدن۔ اڄ کل جیڑھا 550 آلا ݙیندا پئے امپیئر 24، یعنی کہ 12، 12 امپیئر، 13، 13 امپیئر ہک سولر ݙیندے۔ وولٹ جیڑھا ݙیندا پئے 47 کولوں لا کے 52 وولٹ تک ساکوں اے سولر ݙیندا رہندے۔ 555 آلا ہوئے یا 550 آلا ہوئے۔ ایندے وچ ݙوجھا سولر لوکل نہیں لاوݨا، کیونکہ ایندے وچ کینیڈین کمپنی دا، لونجی کمپنی دا اور جنکو کمپنی دا ڈاکومنٹ آلی جیڑھی یعنی کہ کمپنی آلی مشہور ترین پلیٹ ہے، تساں او لیسو تو تہاکوں رزلٹ ملسی۔ عام لوکل پلیٹاں نال تہاکوں انشاءاللہ ایندا رزلٹ نہیں ملݨا۔ جیڑھی اصل پلیٹ ہے اوندا رزلٹ جیڑھا ہے نا او آسی، تاں اوکوں تساں ݙیکھسو انشاءاللہ، او وی تہاکوں اساں ایں ویڈیو دے وچ ݙکھیندے ہیں۔ تاں سامݨے جیڑھے ہے نا اے بور دا نظام جیڑھا ہے چلدا پئے کہ 28 سولر تے وی چلدے اور 15 تے وی چلدے۔ ایہو سوری، ایں دے اتے چلدے، 30 سولر دے اتے۔ ݙو سیریز بݨیسوں اساں۔ تاں ایکوں جیڑھا انویٹر لڳدے، او وی تہاکوں اساں ݙسینے کہ انویٹر ایکوں 1822، 1822 انویٹر لیندے رہندے ہیں۔ ول ایندا جیڑھا نا پریشر we ودھ ویندا رہندے تے موٹر کوں وولٹ ہی پورے ملدے ہن، امپیئر ہی پورے ملدے ہن۔ کئی بھرا ایویں ہوندن کہ جگاڑ وچ لا ݙیندے رہندن، 15، 18 انویٹر لا ݙیندن، 15 آلی وی موٹر ہوندی ہے، 30 سولر وی ہوندن، اوندا پاݨی ول وی کم ہوندے۔ تاں انہاں دے وچ دارومدار ہے روٹراں دی۔ روٹر صحیح طریقے تے لڳے پئے ہون، صحیح ایں حالے لڳے پئے ہون، تاں ول اے پاݨی پریشر نال ݙیندے پئے ہوندن۔ سولر وی اگر ٹھیک لڳے پئے ہون، تاں ول وی اے پاݨی ٹھیک ݙیندن۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ ایندے اتے جیڑھے فریم لڳدن، اگر اساں 10، 10 سولر والے فریم لیسوں، تاں اساں ترائے فریم لیسوں۔ 30 سولراں دے اتے ترائے فریم لیسوں، چھوٹے چھوٹے فریم ہوسن، ہوا دے وچ وی خطرہ نہ ہوسی تے بھڄݨ ترٹݨ دا وی خطرہ ایندے چ نہیں ہوندا۔ ایندے اتے 30 سولر کافی ہن 15 ہارس پاور موٹر دے اتے۔ ٹھیک ہے، انشاءاللہ نیکسٹ ویڈیو جیڑھی اساں بݨیسوں، او 20 ہارس پاور والی موٹر دی ہوسی، 3 ایچ پی والی موٹر دی ہوسی۔ انہاں ساریاں موٹراں دی انشاءاللہ اساں تہاکوں ویڈیو بݨا کے ݙیسوں۔ گزارش اے ہے کہ تساں ایویں کریسو کہ ساݙے چینل کوں سبسکرائب کریسو اور شیئر کریسو، ݙوجھے لوکاں تک وی پہنچا ݙیسو کہ تہاکوں نویاں کولوں نویاں ویڈیو ملسن رہیاں، کیونکہ اے ماحول جیڑھا ہے ساݙا سولر والا آ ڳیا ہے۔ پاݨی وی سولر کولوں گھنݨے اور فصل وی اساں ایں سولر کولوں گھنݨے، کیونکہ ڈیزل جیڑھا ہے نا ٻہوں مہانگا ہے۔ تاں اساں تہاݙے کولوں اجازت گھندے ہیں، انشاءاللہ۔ اللہ حافظ۔